Good Choice Studio and Islamic Network. الرحمن الرحيم الملك التتمس السلام مؤمن المهيمن العزيز الجبال المتكبر خالق البارئ المصفر غفار كهار فهار جزاك الفتاه العليم القابض الباسط الخافض الرافع معز مذل السميع الفصيح حكم العدل اللطيف الخبير الحليم العظيم اللطيف الخبير الحليم العظيم الغفور الشكور علي الكبير حفيظ المقيم الحسيف الجليل الكريم الرقيب الحسيف الجليل الكريم الرقيب الموجب الباسي حكيم ودود مجيد البائس الشهيد ان جڑا اللہ دے نام تے ہاتھ اٹھا سکتا ہے پیچھے ہو گیا ہنیرا مینوں نظر نہیں آ رہا لیکن جدا ذکر کرنا ہے وہ قادر و ناظر ہے سبحان اللہ وہ ہر جگہ تے حاضر ہے ٹھیک ہے نا مینوں نہیں دکھانا اللہ دے واسطے ذکر کرنا تے اللہ دا نام لینا ہے اللہ پاک ہے سبحان اللہ ہاتھ اٹھانا تے کہنا ہے اللہ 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 سب پڑھیے اللہ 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 لاج پال جیتا رکھوالا لاج پال جیتا رکھوالا اس سونے نال لگ گئی ہے سچ اس سونے نال لگ گئی ہے جڑا توڑنے پابن والا رے اللہ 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 لاجپال جیتا رکھوا اس سونے نال لگ گئی ہے چڑا توڑ بابن والا رے بولو اللہ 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 فقیر لوگ کہندے ہیں اللہ دا ذکر انج کرو لوگ تانوں دیوانہ کہن سبحان اللہ طلحہ بھائی خضر بھائی آپ دی توجہ فقیر لوگ کہندے ہیں اللہ دا ذکر انج کرو لوگ تانوں دیوانہ کہن اکثر مومن اسی محفلاں وچ ویکھیا جدوں اللہ دا ذکر کردے ہیں تے لائٹاں بند کر دیندے ہیں ایتھے تاں ویسے ہی ہو گئی ہے ہاتھ اٹھاؤ تو نے لہراؤ تے اللہ دا ذکر انج کرنا ہے کہ لوگ سانو دیوانہ کہن ہاتھ اٹھا کے بولو اللہ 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 اللہ
چل بلیا چل یا تھے چل یہ جھتے سارے انے نا کوئی ساڈی ذات پچھان نا کوئی سانو مننے بولو لا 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 ثر کمبل بھائی وسیم بھائی وکاس وسیم بھائی وکاس مولا تہاڈی سبحان اللہ سنن واسطے مولا تھر کمبل اچیاں شاناں والے فضل کرے تے بخشے جاویں میں ورگے بھوکا لے عدل کریں تے تھر تھر کمبر اونچیاں شاناں والے فضل کریں تے بخشے جام میں ورگے بھوکا بولو اللہ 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 اللہ